سر توں ٹوپی لہا کے ݙے، اتنا بندہ لوسی ٹوپی۔ میں لاہ کے ݙکھانا۔ آ، توں لاہ کے ݙکھا کہ بند ہے۔ کتنے ٹکٹ میں لوائی ہوئی؟ کتنا ٹکٹ ہے؟ کھا اوئے، روٹی ہی پئی ہے، کھا مارا ہݨ۔ صبر کر اے۔ کھا اوئے۔ صبر کر۔ میں تاں کھاندا پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ٹریکٹر، بسم اللہ، ٹریکٹر شوروم، ایندی تاں ورکشاپ، اے بلکہ ٹریکٹر شوروم ہے، اساں اتھاں پہنچ چکے ہیں۔ ایندے وچ اے گڈیاں کھڑے، اے۔ السلام علیکم، کیا حال ہے؟ امید طبیعت ٹھیک ہے۔ میں تہاݙا اپݨا امان، تے میرا یوٹیوب چینل شیخ امان آفیشل۔ اساں سنگا ویندے پئے سے کوٹ ادو۔ کتھاں ہے بھائی؟ کوٹ ادو۔ کجھ کیا کرݨ اتھاں؟ پیسے ݙیوݨ بٹھے توں۔ ایندا ٻئے میرا ملیر ہے، ایندا ابا نا تڑی سجا کم کریندے تھے، اوندے پیسے رہ ڳئے، او چاویں دے پیسے۔ اساں سارے علاقے نا اڄ ݙو مسلݨی آئے ہن، او بھینچ 2.5، 3 لکھ دے سارے مال چا ڳئے، ایویں ڳالھ ہے نا؟ جی جی باس، ایویں ڳالھ ہے۔ ݙو مسلݨی آیا ودیاں تے ݙو مسلݨی آن بھینچ 3 لکھ دا مال چا کے پہلے فرار تھی ڳئے۔ ویورز، ہک میں ݙسیندا پیاں، اپݨے علاقے ݙو مسلݨی آن، انہاں کول بچا کرو۔ اے اڄ دا ٻہوں اوکھا حالات ہے، ٹھیک ہے نا؟ اساں 5 لیٹر پٹرول ساڑی کھڑے ہیں، پوری وستی پھرے کھڑے ہیں، ساکوں اساں نا پورا علاقہ پھرے نہیں پورا علاقہ پھرے، ساکوں نہیں لبھیاں آخر، او آخر نکل ڳیاں۔ ویورز، اساں ویندے پئے تہاکوں ماحول ݙیکھسوں، کوٹ ادو یکا، ساݙے ویڈیو نال جڑے رہو، اساں تہاکوں پورا ماحول ݙکھیسوں، بٹھے بنے بٹھا ݙکھیسوں، بندے ݙکھیسوں، شروع کرنے ساں ولاگ۔ شہراں دے وچ مر نہ ونڄوں، جنگل ملے ساول ملے۔ DJ Rishikesh Khera. نی ڳل سݨ وڳدی اے واہ اے، اسیں پنجاب دے ڄائے، کندھاں نال لڳ لڳ روئی۔ اگر اساں پہنچ چکے ہیں تاں ریل ٹرمینل، ریل نہیں ہوندی، وݙی ریل گاڑی ہوندی ہے، اوندی سٹیشن تے پہنچ چکے ہیں نا۔ ہݨ کول تاں تھوڑا رہ ڳیا، ٹھیک ہے۔ ہݨ اڳاں ویندے، اڳاں دا مزید ݙیکھیسوں۔ میرے سپنوں کی گلیوں میں تیرا ہی عشق رہتا ہے، کہیں بھی جاؤں میں من یہ تیری ہی اور بہتا۔ ویورز، کوٹ سلطان روڈ تے پہنچ چکے ہیں۔ کوٹ سلطان دا روڈ ہے۔ کوٹ سلطان وݙا روڈ۔ کوٹ سلطان وݙا روڈ۔ میں نی ڳل سݨ وڳدی اے واہ اے، اسیں پنجاب دے ڄائے، کندھاں نال لڳ لڳ روئی اے کوئی۔ السلام علیکم۔ ٹھیک ہے، چلو، ہݨ تو لا کے، ہݨ میں صحیح آ گیا۔ او توں مذاق تے مخول کیتے سانجھے، غماں نوں وی تاں ونڈ ہیرے اے۔ ساݙے حق توں۔ نی ڳل سݨ وڳدی اے واہ اے، اسیں پنجاب دے۔ قصائی اݙا لبھدا نہیں، اساں پہنچ ڳئے سے قصائی اݙا، لبھدا ایہو قصائی اݙا ہی ہے۔ قصائی اݙا ایہو ہے۔ اتنے بٹن بھی، اتنے بٹن کہ بے انت وانٹ سک بٹن۔ اے بٹن۔ امید ہے سب لبھ ویسی۔ لبھ ویسی، لبھ ویسی، لبھ ویسی۔ امید کی لبھ ویسی۔ ونڄ کتھاں ہے؟ او اوندے پچھے ہے، پہنچ ساں۔ اساں پچھا چھوڑا۔ ایں سائیڈ تے جیڑھے بݨدا، پیڑ تے۔ جی، جی۔ نویں بیٹھے اتھاں بݨدا بݨ۔ ڈاکٹر جاوید دا کوئی ناں ݙسائے۔ ڈاکٹر جاوید دا گھر لو تاں ٻہوں پراݨا لو۔ اتھاں ہے مارا جلو پچھاں ہے۔ کھڑو، کھڑو، ولا پہنچ ڳئے، او کہتا اݙے قصائی والا۔ قصائی والا۔ میرا بلا ہو گیا، 16 نمبر ملا، نمبر۔ یہ ککر والا 16۔ ویور مسے مسے لبھے ݙیکھ ایݙا ساں، مسے مسے لبھے ݙیکھو۔ اساں ڳول تھک پئے، ہݨ لبھے لڳدے بٹھا ایہو ہے۔ پہنچ ڳیا سے، بندے ٻیٹھے لڳدے، بندے ٻیٹھے ݙیہدے پئے نا۔ ویور اساں پہنچ ڳئے بٹھے دے اُتے، ہے مانا؟ جی، جی، جی۔ بٹھا اے وی آئی پی بٹھا ہے۔ ایندا ناں کیا ہے؟ ڈاکٹر جاوید۔ ڈاکٹر جاوید دا بٹھا ہے۔ او بٹھے دا ماحول ہے۔ اے ہک، ݙو، ترائے، ترائے بٹھے نے، ترائے بٹھے ہک بندے نا۔ بندے کوئی موٹی سامݨے دے۔ اے پئے۔ اساں تھک پئے تے ڳول کے بندہ نہیں لبھدا پیا۔ بھاویں ہک ݙینہہ فرار تھی ڳیا ہے۔ لڳدا ہی میں فرار تھی ڳئی۔ اے پئی اے کٹ چھیݨے، او پوسے مال جو پیا نہیں۔ اے سڑ جانی۔ اے یار، ایسا سٹ پہلے۔ اے ہک ہے سارے سٹا پئے۔ اے بٹھے دا سرکٹ چلدا پیا نا پیا۔ زوم کر کے ݙکھاواں۔ اے پئے۔ بٹھا ہی بہت پراݨا بٹھا ہے۔ اے پئے پراݨا بٹھا۔ بالکل پراݨا بٹھا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اے مٹی بݨدی پئی ہے۔ اے اتوں اے سلا کڈھیا نے۔ اے پکا ݙے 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 پائے بھائی، پیدرا پھسا کھڑی۔ اے سلا بݨدا پیا مشین تے۔ اے مشین تے سلا بݨدا پیا۔ اے تب دور ݙکھاواں، اے پہلے زوم کر کے ݙکھاواں۔ اے مشین تے سلا بݨدا، مشین دیا۔ لے پہلے۔ اے مٹی تے لئی پئی ہے۔ اے ڄݨا ایݙو ٻیٹھا ݙے کھڑے۔ اے اتھاں مٹی بݨی پئی ہے پکی، اے پاݨی پاتا پیا۔ ٹھیک ہے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ اے بٹھا دے، اے گݙی تے ٹرالی کݙی بھری اٹاں دی۔ اٹاں دی ٹرالی بھری کھڑی ہے، پتہ نا۔ اٹاں دی ٹرالی بھری کھڑی۔ لبھے بندہ؟ ہیں؟ کتھاں ہوسی؟ او لبھدا ہی نہیں پیا۔ یار، اے بٹھا وی ہے، زوم کر کے ݙکھاواں۔ بٹھے چل چل کل تھئے کھڑے نے۔ بٹھے چل چل، اے وی ایݙو کھڑے۔ اتنا بٹھا سٹاک تھئے پن۔ مشینی سلاں پکدے کھڑن۔ سنگت ݙیکھو، ݙاݙے ویلے دا پیٹر لڳا پئے، پورا پئے وچ۔ پیٹر ݙیکھو، او چنبی اتوں سلاں نکل جانے تے پئے۔ تو بٹھے ایویں ڳلے کھڑن، بس بندہ اللہ ہی بچاوے، ڈھاوے جو توں بھی بندے سر چل لڳے۔ بٹھا ایہو لڳدے، ایہو۔ اڈیو بٹھا لڳدے۔ میں کوئی ایہو سنگا وی بٹھا لڳدے۔ اگر اوں ویلے بھل کے پہنچ ڳیا سا بٹھے تے، میں کوئی ایہو بٹھا لڳدے۔ ایہو بٹھا میں کوئی لڳدے۔ ایہو بٹھا لڳدے۔ کتنے پیسے ملن کاشی؟ 5000۔ 20000 پیسے۔ 20000۔ خالی پیسے ݙکھا۔ میں ݙکھی پئے ہوں، 1 لکھ 20 ملے۔ 1 لکھ 20، 20000 ملے، لکھ دا رکھا۔ ہیں؟ وہی زپ وچ ودے۔ روٹی کھانا پے کیا کردا پیا؟ ہاں۔ روٹی کھانے سے لازمی۔ اگر ٹھیک، پھر بعد آ جاسوں۔ روٹی لازمی کھاؤ۔ ٹریکٹر، بسم اللہ ٹریکٹر شو روم، ایندی ورک شاپ، اے بلکہ ٹریکٹر شو روم ہے، اساں اتھاں پہنچ چکے ہیں۔ ایندے وچ اے گڈیاں کھڑے، اے گڈیاں کھڑے، کتھاں آئے ہو؟ ٹریکٹر شو روم، اے گڈیاں کھڑے، اتھاں ورک شاپ اے بݨدے ہیں، ݙیکھا پہلا۔ اے تاں ایݙے ݙیکھاواں۔ ایݙے کھڑے ہیں۔ اے کھڑے ہیں۔ ٹھیک ہے نا، اے ورک شاپ وݙا ہے۔ اساں اتھاں سارے سکے اتھاں ہی آندے، ݙیکھا پہلا، اتھاں ہی ورک شاپ ہے، ہاتھ دی ٹریکٹر شو روم ہے وݙا۔ او وݙا شو روم ہے، پہلا۔ اے کتنے ماڈل ہے؟ 26 کتنے؟ مارا 26 نہیں ہے، زیادہ ہے۔ بھیا تساں دے سامݨے کتنے ماڈل ہے؟ اچھا، تساں دے سامݨے، ٹھیک ہے نا؟ چل کوئی دے، چل۔ وہ چھوڑ کے اپنے۔ السلام علیکم۔ کیا کیا چیز ہے؟ کیا کیا ہے؟ کیا کیا چیز ہے؟ دال، مرغا، سبزی۔ بریانی ہے؟ بریانی۔ ہے۔ اوئے۔ ہاں۔ 1000 روپے ڈش ہے۔ اچھا۔ 1000 روپے دا کتنا؟ ہک ڈش 1000 روپے۔ کتنے کلو؟ کتنے کلو؟ 1 کلو ہے۔ صرف 1000۔ صحیح ہے، صحیح ہے۔ جی، صحیح کھاؤں گے۔ ہیں؟ پھر اتھاں پچھیے، اتھاں ماہ رمضان آہی، ملی کوئی نہیں۔ اساں آکھے آرڈر ملدا ہے گھر واسطے۔ اساں آکھے کہیں کوئی ملنا تھا۔ اساں آکھے اتھاں کھاؤں، اتھاں کیا آرڈر ݙتے؟ اتھاں چکن کڑھائی۔ چکن آکھے، چکن آکھے، بیف کیا آکھے؟ میں ٹکا کڑھائی، ٹکا۔ ٹکا کڑھائی، اچھا۔ میں تے ویڈیو کڑھائی آکھا، انہاں کوں پتہ نہیں لڳدا، میں آپ آرڈر ݙے آیا۔ پتہ نہیں، چھیلے کوں پتہ لڳدا ہے۔ میں کوں پتہ لڳدا ہے۔ چوڑا ایاں تھیا پئے، 10 روپے کھیسے کوئی نہیں، چوڑا تھیا پئے۔ اے ہونڈا کہندا ہے، میرے ہونڈے تے چڑھے ہوئے۔ ہاں، ہونڈا اے کیتا۔ ٻڈھے سے ایسے۔ 10 روپے ایندے کوں، 10 روپے ایندے کوں کوئی نہیں۔ 10 روپے۔ میں کہ ٹوپی میری پا دی ودے، اور دے۔ ݙیکھو سنگا، ٹوپی میری پا دی ودا اے۔ مارا ٹوپی، ٹوپی میں دی ہے، گھن توں گھدی ہے۔ کڑھائی پہنچ ڳئی ہے۔ روٹی کتھے ڳئی والی؟ ہاں؟ ہاں، یار۔ شیخ، کیا حال ہے؟ ٹھیک ہو تیں؟ تکڑا؟ کیڑھا کم شروع کیتی اڄ کل؟ ہیں؟ روٹی کھانے؟ کھانے تو آ۔ سر، روٹی کھانا۔ ونڄ روزہ تے ونڄ، ونڄ، سوری یار، صلاح ماری ہے، ونڄ۔ روزہ سوری یار، ونڄ۔ معذرت چاہندا ہے، ݙساں کہ روزہ ہی ساکوں صلاح مار ٻیٹھے تھے۔ ونڄ یار، یار، اساں ساکوں روزہ ہے تاں، او، ساکوں روزہ۔ کھا اوئے، روٹی ہی پئی ہے، کھا مارا ہݨ۔ صبر کر اے۔ کھا اوئے۔ صبر کر۔ میں تاں کھاندا پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے بڑا گرم تاں نہیں؟ بسم اللہ۔ وہ چمچہ لا۔ اوئے۔ حق۔ ونڄ یار، روٹی کھا، وݙے ٻاہر لڳے وݙے روزہ ہے، بنا۔ تساں کتھاں آئے ودے؟ کیڑھے علاقے تساں؟ کوٹ سلطان۔ کتھاں آئے ودے بھیا؟ اساں لئی اچوں۔ کون تھیندے پئے؟ اساں چنگڑ۔ قوم دا شیر تھیندے۔ اساں چنگڑ تھیندے ہیں۔ کیا کم کریندے پئے؟ اساں بندے مریندے پئے۔ یار، ایندے پئے تک میں یکا علاقہ پھرایا، بٹھے، یکی سیر کروائی ہے، ہر چیز جتھاں جتھاں ڳئے کروائی ہے۔ ویور، ساݙی ویڈیو چنڳی لڳی تاں ہک لائک بس سبسکرائب میسج کر ݙیوے، کیونکہ اڳلے نیکسٹ ویڈیو ولاگ ملسوں۔ لو you تھی ڳیا سنگت کوں۔